حاجات كتيرة كانت واضحة، انت العارف وانت ناصح، حددت كتير وعملت كل الصح، بس دايما الايد بتمدني بشار. الكائن اللي جوايا قاعد يصرخ من الوحدة، مع انه كان اكتر واحد بيحب الناس، كان اجتماعي ما كانش غاوي اكتئاب، ما كانش عنيد ما كانش بيشرب. ودلوقتي ما فيش جديد غير الانسان اللي عايز يصحى. وقعدت افكر ان هو كان بيشرب ده ولا كان بيحاول يشرب اي دي علشان ينسى الناس والدين، الناس اللي دست عليه اللي ما عملتش فيه خاطر. بس هي مش هتخلص كده علشان انا قارص وعلشان مش لايق. بغني راب وبداري، ده مش ميتم ده عزاء، لا مش غباء ده وباء وفجأة انتشر. ما بقاش حد اصيل تمر فيه، انا جاي امحي كل ما يهمنيش، مش هشفق على حد علشان كلكوا سخيف. عشان كلكوا سخيف، علشان كلكوا سخيف، عشان كلكوا سخيف. مش فارقة معايا انت ابن مين،